باشی مامۆستا زەکەریا گەلەک بەخێر هاتی سەر سەرمان بۆ لە دوورەوە مەگەر. Sağ ol, sağ ol, sağ ol. Sağ ol. Abad, abad. عليك السلام ورحمة الخيرات. بخير بن يا اخوان، يا اخوان بخير بن. بخير بن سرچاو، بخير بن يا اخوان. يا اخوان بخير بن. Hoş geldiniz. Safa geldiniz. وەک کۆمار ڕئیس جمهور پارتی و کاک مەسعود نەبێت و دکتۆر بەرهەم جارێکی دی بتە سەرۆک کۆمار. یعنی بجە شخصی دکتۆر بەرهەم یان ناخوازن کو یەکی یەکێتی. نا، شخصی دکتۆر بەرهەم. فارسی نه فارسی. بس او نفهمی. فارسی بلدی شما ها؟ نه فارسی.